باریش سسی. آنا، ائلسا. قیزلار، یاتماق واختیدیر. پرنسس سحرلنمیش دونموش قالادا گیره گئدیب. ائلسا، بیر دنه پرنسس اوزه. تئز اول، تئز اول. پرنسس ده توتولدو. ایکی عاشیق بیر یئرده اولسالار، قورخمازلار. او، آنا، اؤپوجویونن کی اورمانین دونون، بوزون سیندیرماق اولماز. گؤردویوم سحرلی اورمانا بنزه‌میر هئچ بو. ها؟ سحرلی اورمان گؤروبسوز؟ دوغرودان؟ هه، گؤرموشم. و بیزه نییه دئمه‌میشدین؟ ایسته‌سز، سیزه ده دئیه‌رم. آمما من او گونکو اتفاقلارا حاضر دئییلدیم. قیلینجلاریمیزی قینینا سالدیق. من حیرتده ایدیم. چوخ سئوینیردیم. هر زاد گؤزل ایدی. ائوه گلدیم و آرندلین شاهی اولدوم. بؤیوک باریش. او، آتا، بیلیرسیز، سیزی قورتارانی من چوخ سئویرم. آی. کاش بیلردیم کیم ایدی. ارواحلارا نه گلدی؟ ایندی کیم اوردادیر؟ بیلمیرم. اینانمیرام، ائله بیر رؤیایا دالمیشام. هه، کاش ائله بو جور کی وار اولاردی. حیف کی، دشیملر بیزی اوینادیرلار. نئجه یعنی؟